جۇڭنەنخەيدىكى ئورۇندۇق ئىككىسىنىڭكى ئولتۇرغان ما دىۋان. ئولتۇرغان ۋاقتىدا ترامپنىڭ چۆكۈپ كېتىدىغۇ. بۇمۇ ئۆتۈپ كېتىپ قالمىسا مەنچە. بۇ رەسمىي كۆرۈنۈشتىمۇ ھەقىقەتەن بىر سەت بىر كۆرۈنۈش بەرگەن بولدى. بۇ دىپلوماسىي مەسىلىلەردە تەڭتۇشلۇق، بۇ قائىدە، بۇ پرىنسىپ. سەن قانداق ئۇ ئېگىزلىكتە ئورۇندۇقتا ئولتۇرساڭ، ئۇمۇ ئاشۇ ئېگىزلىكتە بولۇش لازىم. شۇ. ئەگەردە ساڭا بۇنداق بىر ئويۇننى ئوينىغان بولسا، مۇشۇ ھازىرقى كۆرۈنۈشتىمۇ، ھېلىقى تاماق يەيدىغان ۋاقتىدىمۇ، ترامپنىڭ ئولتۇرىدىغان ئورۇندۇققا بىر نېمە قويۇپ قويۇپتۇ، ھېلىقى بىر ياستۇق. ھە. قاراڭ يەنى ھازىر. ترامپ چۆكۈپ كەتسە، مانىڭدا مەسىلەن، بۇياققا تاماق يەۋاتقان يەردە. ترامپ چۆكۈپ كەتمىسۇن دەپ، ئۇنىڭدىن كېيىن بىر ياستۇق قويۇپ قويۇپتۇ. ترامپ قاراپ، بۇ نېمىدۇ بۇ دەپ ھەيران قېلىپ، ئۇنىڭدىن كېيىن خىزمەتچىگە دەيدۇ، بۇ نېمە دەيدۇ، بىر نېمە دەيدۇ، شۇنى ئالاي بۇنى دەپ ئالغۇزۇۋېتىدۇ. يەنى بىر يەردە چۆككەن بىر نېمىدە، ساپادا ئولتۇرۇپ، بىر يەردە ھېلىقى ياستۇق قويۇپ بېرىدۇ ئەمدى. بۇ تەڭپۇڭسىزلىق بىر نېمە؟ خىتاينىڭكى ھېلىقى ھىيلىگەرلىكىنى، ئىنچىكە ھىيلىگەرلىكىنى كۆرسىتىدۇ. ئەمما ئەخلاقىي ئەمەس بۇ. يەنى خەلقئارا قائىدىدە بۇ ناھايىتى ئوسال بىر ئەھۋال بۇ. ئۇنىڭدىن باشقا، مىسالىغا، مۇشۇ 2019دا ترامپ خىتاينى زىيارەت قىلغان. ئۇ ۋاقتىدا ترامپنى ئاپىرىپ، ئۆز ۋاقتىدا مانچۇر ئىمپېرىيەسى ئۆزىگە بىيات بولغان، ئۆزىگە تەبىئ بولغان دۆلەتلەرنىڭ باشلىقى ياكى تەمسىلچىلىرىنى قوبۇل قىلىدىغان زالغا ئەكىرگەن. ئۇنىڭدىن كېيىن زالدا ئېگىز ھېلىقى ئورۇندۇق بارغۇ، ھېلىقى ئورۇندۇق، تەخت. خوش. ئېگىز تەختنى كۆرسىتىپ، بىز ھەممىمىز ئەجدىھانىڭ ئەۋلادى دەيدۇ. ترامپ ئۇنى ھېچ چۈشەنمىدى. يەنى بۇ ئىنسان ھايۋاننىڭكى ئەۋلادى بولغاندۇ دەپ. ئەمما خىتاي ئۆز-ئۆزىنى چۈشىنىدۇ. بۇ يەردە نېمە ئوينىدى؟ خىتاي مەدەنىيىتىنى بىلگەنلەر بىلىدۇ. يەنى ترامپ، سەن مۇشۇ يەرگە كەلدىڭمۇ؟ مۇشۇ زالغا كەلدىڭمۇ؟ ئاشۇ تەختتە ئولتۇرغان پادىشاھ تازىم قىلىپ، ھەدىيەلەرنى ئەكېلىپ كەلدىڭمۇ؟ دېگەن گەپ ئەمدى. بۇدامۇ تيەنتەنگە ئاپاردى. تيەنتەن نېمە؟ تەڭرىگە ئىبادەت قىلىدىغان يەر. خىتاي بۇنى، بۇ سۆز گەپلەرنى دېدى. يەنى ئىنگلىزچە تەرجىمە قىلغان چاغدىمۇ ئۇنى ھېلىقى جەننەت دېگەن مەنادىكى سۆزگە تەرجىمە قىلغان. تەن دېگەن، ئەسلىدە تەڭرى دېگەن گەپ ئۇ. خوش. يەنى تەڭرىگە يال قىلىش لازىم دېگەن گەپ. مانچۇر ئىمپېرىيە پادىشاھلىرى ھەر مۇشۇ نېمە، مۇناسىۋەتلىك كۈنلەردە ئاشۇ تيەنتەنگە بېرىپ، قۇربانلارنى كېسىپ، ئاتاقلارنى كېسىپ، قۇربانلارنى سۇنۇپ، تەڭرىگە يالۋۇرۇپ، دۇئا ئوقۇپ كېلىدىغان يەر ئۇ. ھازىر ترامپنىمۇ ئاپىرىپ ئۇ يەرگە سەيلە قىلىۋاتىدۇ، يەنى ئېكسكۇرسىيە قىلغۇزۇۋاتىدۇ. سەنمۇ بىزنىڭكى پادىشاھلاردەك تەڭرىمىزگە ئىبادەت قىلارسەن دېگەن مۇنداق ئىنچىكە ئويۇنلارمۇ بار بۇ يەردە. خوش. يەنى خىتاي بۇ خىل ھىيلىگەرلىكنى ئويناشنى بۇرۇنلاردىنلا بار ئەمدى. چۈنكى خىتايدا ھىيلە-مىكىر ئويناش، ئويۇن ئويناش، بۇ قىلىقلارنى بىر قابىلىيەت دەپ كۆرىدۇ. ئۇنى ئەخلاقىي جەھەتتىن ئويلاشمايدۇ. مەن سېنى جايلىۋالدىم، ھەل قىلىۋالدىم، پەس قىلىۋالدىم سېنى دېگەندەك ئاشۇنداق بىر مەقسەت بار بۇلارنىڭ. خوش. بۇ ئويۇن كۆرۈنۈشتە ھېچنېمە يوق، يەنى چۈنكى كونا نەرسىلەرنى كۆرسىتىۋاتىدۇ، قەدىمىي مۇنداق تارىخىي يەرلەرنى كۆرسىتىۋاتىدۇ دەپ. باشقا يەرلەرنىمۇ كۆرسەتسە بولىدۇ. مىسالغا، ئاۋۇ مانچۇر ئىمپېرىيەنىڭكى سارايدا كۇتۇپخانىلار بار. ئېسىل. ئۇ كۇتۇپخانىغا ئاپارسۇن. ئۇنىڭدىن كېيىن ماۋۇ تاماق يەيدىغان يەرلىرى، ئۇنىڭدىن كېيىن ھارەم بارغۇ، ھېلىقى ئايال كىشىلەر ياشايدىغان يەر. ئۇ يەرلەرنى كۆرسەتسۇن. چۈنكى ئۇ مەھرەم تارىختا مەھرەم يەرلەرغۇ، ھېلىقى كۆرسە بولمايدىغان، ھازىر بېرىپ كۆرۈپ. 99 نېمە، ئۆي بار، ساراي. ئاشۇلارنى ئايلاندۇرۇپ قىسمى بولدى، ئەمما تاللىغان ئۆيلەر ئارقا كۆرۈنۈشتە باشقا مەنالار بار. خوش. شۇنىڭ ئۈچۈن مۇشۇ جەرياندا ترامپ بىلەلمەي قالسا، كى ترامپنىڭكى مەسلىھەتچىلەرمۇ بۇنى بىلەلمەي قالسا، شى جىنپىڭ بىزنى ئاجايىپ يەرلەرگە ئاپىرىپ ئوينىتىپ كەلدى، ھە، كۆرسىتىپ كەلدى، ھە، بۇ ئادەم ياخشى ئادەمكەن دەپ قېلىش مۇمكىن يەنە. بۇنى شۇ خىتاينى ياخشى بىلىدىغان نەرسىلىرى بەلكى بۇنى ترامپقا دېيىش مۇمكىن. ئۇنىڭدىن باشقا ترامپمۇ بۇنداق كىچىك بۇنداق ئويۇنلارغا بەكمۇ كۆڭۈل بۆلىدىغان بىر ئادەمگىمۇ ئوخشىمايدۇ. بەزى يەرگە كەلگەن چاغدا، ماڭا نېمە دەيدىغان بىر پوزىتسىيەمۇ بار. خوش. ھەر قانداق نېمە بولسۇن، خىتاي خەلقىگە ئەبەقىمەن دېگەن ئۇچۇرنى بەرگەن بولدى شى جىنپىڭ. يەنى خىتاي خەلقىنىڭ شى جىنپىڭنى قوللاش جەھەتتە بىر كوزىر ئوينىۋالدى. يەنى نېمە، ترامپنى ئوينىتىپ. چۈنكى خىتاي خەلقى بىلىدۇ، ئاشۇ ئەبەقە بارغان مەكانلار، يەرلەر، ئۇ ساراي ئۆيلىرىنى خىتاي خەلقى بىلىدۇ. خوش. ئاشۇنداق چۈشىنىدۇ، تارىختا ئاشۇنداق بولغاچقا. بۇنداق ئويناۋەرسەڭ، ئىككى دۆلەتنىڭ مۇناسىۋىتىمۇ بەك ياخشى بىر يەرگە بارالمايدۇ. ئەمما خىتاي شۇنى بىلىدۇ، ئامېرىكا بىلەن بۇنىڭدىن كېيىن ياخشى بولۇپمۇ بارالمايمىز، يامان بولۇپمۇ بىر يەرگە بارالمايمىز. خوش. ئۇنىڭدىن مۇشۇنداق بىر سىزىقنىڭ ئىچىدە، خىتايلار 斗而不破 دەيدۇ، كۈرەش قىلىپ تۇرۇپ بۇزماسلىق. يەنى ئىككى دۆلەتنىڭكى ھېلىقى مۇناسىۋەتنى ئۈزۈۋېتىش ئەمەس. ئۇرۇشىمىز، كۈرەش قىلىمىز، ئەمما بۇزۇۋەتمەيمىز، تۈگىۋەتمەيمىز دېگەن بىر سىياسەت بىلەن مېڭىۋاتىدۇ خىتاي. كۈن كېلىدۇكى دەيدۇ، ئامېرىكا ئۆزى ئۆزىنى بۇزۇپ، ئۆزى ئۆزىنى يوق ۋاقتىدا بىز ئولتۇرغان يەردە تەييارلا دۇنيانىڭ جاھانگىر دۆلەت بولالايمىز دەيدۇ. بۇ ئىدىيەنى نەدىن ئالىدۇ دېسەڭ، بۇ 2500 يىل ئەۋۋەل خىتايدا بىر مۇتەپەككۇر بار، ئەمدى ھېلىقى فىلوسوف بار، گۇەنجۇڭ دەيدىغان. ئۇنىڭ يازغان ئەسەرلەرنى يىغقان بىر ئەسەر بار، گۇەنزى دەيدۇ. گۇەنزىنىڭكى كىتابنىڭ ئىچىدە ئىككى ماقالە بار. مۇشۇ جاھانگىر دۆلەتلەر ۋە كۈچلۈك دۆلەتلەر بار ۋاقتىدا جاھاندا قانداق كۈرەش قىلىشنى ئۆگەتكەن ئىككى ماقالە بار. يەنى جاھانگىر دۆلەتنى، جاھانگىر دۆلەت دېگىنىم ئەمدى ئەڭ چوڭ دۆلەت. ئۇ ئەڭ چوڭدىن تۆۋەنرەك يەنە نۇرغۇن دۆلەتلەر بار. مىسال، خىتاي بار، رۇسىيە بار، شۇنداقمۇ؟ ياۋروپا بار، بىرازىلىيە بار دېگەندەك. مۇشۇنداق ئىككىنچى كۈچلەر، ئۈچىنچى كۈچلەر بار يەردە بىرىنچى كۈچكە قانداق كۈرەش قىلىپ، قانداق دىپلوماتىك مۇناسىۋەت قۇرۇش لازىم، ئىتتىپاق قۇرۇش لازىم، قانداق ھەمكارلىق قىلىش لازىم، ئانداق بولسا قانداق قىلىش لازىم، ئانداق بولسا قانداق قىلىش لازىم دەپ سېنارىيونى 2500 يىل ئەۋۋەل تەييار قىلىپ بولغان. ئاشۇ گۇەنزىنىڭكى ئەسەردە يېزىلغان بىر ۋەزىيەت مەۋجۇت. شۇنىڭغا خىتاي ئاشۇ 斗破 دەپ تۇرۇپ، كۈرەش قىلىمەن، چۈن دەپ، مەن دەپ، ئەۋەقى ئويۇنلارنى تەڭپۇڭلۇق ئويۇن دەپ قوياي. مۇشۇ ئويۇننى ئويناپ تۇرۇۋاتىدۇ. شۇنىڭ كۆرۈنۈشىنى بىلەلىگەن تەقدىردە بەلكى خىتايغا قارشى يوللارنى تاپقىلى بولىدۇ. ھازىر بۇ ھەر ئىككى دۆلەت بىر-بىرسى بىلەن جەڭ قىلىشنى، چۈنكى ئۇنىڭ بەدىلى بەك ئېغىر. خوش. ئۇ بەدەلدىن قاچىدۇ. ئۇنداقتا ھازىر ترامپنىڭ قولىدا تىجارەت، سودا ئۇرۇشى، ئېكونومىيە، تىجارىي، نېمە، تېخنولوگىيە دېگەندەك ئۇرۇشلار بىلەن خىتاينى تىزگىن قىلالمىسا، باشقا نېمە، يوللارنىمۇ ئىزدەش لازىم. مىسالغا، تاشلىۋەتكەن شېرىك دۆلەتلەر، ئىتتىپاقداش دۆلەتلەرنى قايتىدىن يېنىغا ئېلىش. ئۇنىڭدىن كېيىن خىتاينىڭكى ئىچكى مەسىلىلەرگىمۇ ئارىلىشىش ۋە شۇنداقلا نېمە، ئەركىن رادىيو، نېمە، ئەركىن ئاسىيا رادىيوسىنى ئېچىش، ئامېرىكان ئاۋازىنى كەڭ كۆلەمدە ئېچىش، خىتايغا پروپاگاندانى كۈچلەندۈرۈش، ئۇيغۇر، تىبەت، تۇڭگان، ماۋۇ نېمە، مانچۇر، موڭغۇل ۋە خىتاينىڭ جەنۇب تەرەپتىكى مىللەتلەرنىڭ مەسىلىسى بىلەنمۇ شۇغۇللىنىش دېگەندەك باشقا بىر تاكتىكىلارنىمۇ ئىشلىتىشقا توغرا كېلىدۇ. بۇنى قىلالمىساڭ، خىتاينى تىزگىن قىلالمايسەن. ۋە كۈرەش قىلىپ، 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 ئاخىرى ئۆزۈڭ ھېرىپ قالىسەن. كاللىسىنى ئىشلەتمىگەن ئادەمنىڭ قولى پۇتى ھېرىپ قالغان بىر گەپ بار. ئەگەردە كاللىسىنى ئىشلەتسە، يۇقىرى سەۋىيەدىكى بىر ئىستراتېگىيەنى ئەمەلىيلەشتۈرسە، ۋاقتىدا ھارماي تۇرۇپ يېڭەلەيسەن. مەنچە، ترامپتىن كېيىن ئاستا-ئاستا ئامېرىكا مۇشۇ ھازىرقى مەن دېگەن تەرەپلەرگە بىراز كۆڭۈل بۆلۈپ، مۇشۇ تەرەپكە يۆنىلىشى مۇمكىن. خوش. ھەتتا نېمە، شى جىنپىڭ چوستېتىس دېگەن بىر تارىخچىنىڭ يازغان ئەسىرىدىن پەيدا بولغان بىر ئۇقۇمنى ئىشلەتتى. يەنى ئىككىنچى، يەنى مەۋجۇت بولغان جاھانگىر دەۋلەتكە قارشى يۈكسىلىپ كەلگەن ئۇ كۈچ بۇنىڭ مەيدان ئوقۇيدۇ. خوش. شۇنىڭغا ئاۋۇ جاھانگىر كۈچ يېڭى يۈكسىلىپ كەلگەن كۈچكە قارشى جەڭ قىلىدۇ، ئۇرۇشىدۇ، جېدەل قىلىدۇ. توغرا، كۆپىنچە زاماندا ھازىر دېگەن نەرسىڭىزمۇ جىق كۈن تەرتىپ بولدى جۇمۇ، شۇ، ئۇمۇ 2500 يىل ئىلگىرىكى بىر نېمە، پەيلاسوپنىڭ گېپى ئىكەنغۇ. نېمە، توكىدىس دەمدۇ؟ يوق، ئۇ تارىخچى. يازغان بىر جەڭنى ئاڭلىتىپ، توكىدىكۇس تۇزىقى دەمدۇ، جەڭنىڭ ئاخىرىدا سپارتاك ۋە ماۋۇ نېمە، ئاتېنا. ئىككى دەۋلەت. بۇ ئىككى دەۋلەتنىڭ ئارىسىندىكى ئۇرۇش جېدەلنى ئاڭلاتقان. شۇ. تارىخچى. ئۇ تارىخچى خۇلاسە چىقىرىدۇ. چىقارغان خۇلاسە بايا مەن دېگەندەك. يەنى مەۋجۇت ھېگېمونىيە كۈچ، يەنى جاھانگىر كۈچ يېڭى يۈكسىلىپ كەلگەن كۈچكە قارشى چىقىدۇ، ئۇنى باسىمەن دەيدۇ. ئاۋۇ خىلمۇ خىل ھۈنەر بىلەن ئۇنى يېڭىۋېلىشقا تىرىشىدۇ دەيدۇ. ما ئامېرىكانىڭكى بىر مۇتەخەسسىسى، ماۋۇ گراھام ئەللىسون دېگەن بىر ئادەم. خوش. كېيىنكى 500 يىلنىڭ ئىچىدە مۇشۇنداق ھېلىقى يېڭى يۈكسەلگەن كۈچ مەۋجۇت جاھانگىر دەۋلەتكە مەيدان ئوقۇغان ۋە 16 قېتىم بولغان، 12 قېتىمى جەڭ بىلەن، قان بىلەن تۈگىگەن دەيدۇ. تۆتىسى ئۇندا تۆتى سۆزلىشىپ تۈگىگەن. شۇ، شۇ. بۇ نەزەرىيەنى تېخىمۇ بىر يەرگە ئاپاردى. بۇ ئادەمنىڭكى كىتابىمۇ شۇ. خىتاي بىلەن، ئامېرىكا خىتاي بىلەن بىر جەڭ بولالامدۇ دەپ سورايدۇ. جەڭ بولىدۇ دېگەن خۇلاسىگە بارىدۇ، ئەمما جەڭ قىلماسلىق ئۈچۈن نېمە ئىش قىلىش لازىم دېگەن سوئالنى قويدى ئەمدى بۇ ئادەم. خوش، خوش. جەڭ قىلمايلى دەيدۇ، ئەمما بۇنداق ماڭىۋەرسە جەڭ بولىدۇ دەيدۇ. خەلقئارا مۇناسىۋەتتە چوڭ، ئۈچ چوڭ ھېلىقى نەزەرىيە بار. رېئالىزم، لىبېرالىزم، يەنە بىرسى قۇرۇلۇشلىزم دەپ قويايلى. بۇنىڭكى مانا، بۇنىڭكى نېمىسى، ئاساس كۆز قارىشى شۇ. دۆلەتلەر ئارىسىندىكى بۇ جېدەللەرنى ھەل قىلىش ئۈچۈن بەزى ھەمكارلىق قىلىش يولى بىلەن جېدەلنى ئەڭ ئاز تۆۋەن سەۋىيەگە چۈشۈرۈش. مىسالغا دەيدۇ، ئوخشاش مۇشۇ كۈلتۈر، ئوخشاش كىملىكتىكىلەر ۋە شۇنداقلا ئوخشاش ماۋۇ نېمە، قىممەت قاراشلىرى بولغان دۆلەتلەر ئارىسىدا ھەمكارلىق كۈچلەنسە، ئۇرۇش جېدەل جىق بولمايدۇ دەيدۇ. ئەمما كۈلتۈر پەرقلىلىق، كىملىك پەرقلىلىق ۋە شۇنداقلا ماۋۇ نېمە، نېمە، قىممەت قاراش پەرقلى بولسا، جېدەل تېخىمۇ ئاسان چىقىدۇ. ئۇنداقتا خىتاي بىلەن بۇ ئامېرىكىنىڭكى ئوخشاش كىملىك بارمۇ؟ يوق. شۇ كۈلتۈر يوق. ئوخشاش قىممەت قاراش يوق. ئۇنداقتا جەڭ قىلىشنىڭ ئېھتىمالى يۈكسەك. بۇ ھەر ئىككى تەرەپ بۇنى بىلىدۇ. بولۇپمۇ شى جىنپىڭ 2012، 2013تە خىتاينىڭكى ھوقۇقنى ئېلىپ چىققاندىن كېيىن، ھازىرقى بىز دېگەن چوستېتىس تۇزاق، بۇ مەسىلە ئوتتۇرىغا چىقىشقا باشلىدى. يەنى ئاتېنا ۋە سپارتاك ئارىسىدىكى ئۇرۇش جېدەللەر. شۇ. بۇ گەپنى ترامپ ئەمەس، شى جىنپىڭنىڭ دېيىشىدە ھەقىقەتەن يەنى. شۇنداق. مەن يۈكسىلىپ كېلىۋاتقان بىر كۈچ. تارىختا 16 قېتىم بوپتۇ، 14، 12 قېتىم جەڭ بوپتۇ. مەن بۇنىڭدىن قورقمايمەن. سەن بۇنىڭدىن بىراز قورق دېگەن گەپ ئەمدى. شۇ. يەنى ترامپ دېگەن بولسا مەيلى. ئەمما خىتاي، شى جىنپىڭ بۇنى دېگەن بولساكى، شى جىنپىڭ بۇنى 2016لاردا، 2017، 18لەردىمۇ تىلغا ئالغان بۇنى. قايسى مۇتەخەسسىس، قايسى بۇنىڭكى مەسلىھەتچىسى ئۇنىڭ بېشىغا قۇيۇپ قويدىكى، چۈنكى شى جىنپىڭنىڭ ئۇنداق بىر سەۋىيەسى يوق ئەمدى. بۇ ئاشۇ كۆلەڭگىدىن چىقالماي كۆلگىسىندە. شۇ، شۇ. مەنچە ئۇ بۇ مەسىلىنى بۈگۈن تۇيۇقسىزلا ترامپ بىلەن كۆرۈشۈش ۋاقتىدا بۇنى دېيىشى، مەنچە بىر باشقا بىر مەقسەتمۇ بار دەپ ئويلايمەن. يەنى، مەن ساڭا يېنىلمەيمەن. مەن سېنى يەڭسەم يېنىمەن، ئەمما مەن ساڭا يېنىلمەيمەن دېگەندەك بىر ئۇچۇرلارنىمۇ كۈلۈپ تۇرۇپ بېرىۋاتىدۇ دەپ ئويلايمەن. خوش، خوش. خوش.